ये तो मुनिराम सिपत सुनिए ना ना इम चीज कैसे नासन की है इसे भरम भरिया कैसे नासन की गुरूर भी कैसे नासन की क्या गुरु तकबर ब्याक जानू हकीर चितको देखो ब्याक हकीर जैल तुझे पता परवरदिगार क्या इस तंगिस मुकद्दर इसमें लिखमुत साशी जन्नत ही अशन पति कतन कतन कस पकड़ मरने विच क्या हाल है सोन कब्र में क्या हाल है सोन क्या कर इंसान तकबर अगर इंसानस दोन दोन अगर बुरुश करने वाले की मिसवा कर तो खुदा मुश्किल अगर खुदा रिजन पेशाब बंद के स्क्रेस तो क्या बुरा हालत गस खबर का पूछो डॉक्टर वहां लेकिन पगन कुन कदा खजालत गस अगर मामूली जोर आस्पियो टास्क करी पाथर गुरूर कर इंसान कह कर गुरूर क्या इस कर गुरूर बीस क्या समझ हकीर और आज ही तो इनके शहरी इस मोमिनान सिफत ईमान वोल चासन क्या सटा पनिस पानस हकीर दान नंदिर की قرآن پاک اسمو سو وعباد الرحمن الذين يمشون على الارض هونا عباد الرحمن خدا جی نیک صالح بن یل تم پکن چھ زمین اس پٹ عاجز تے ان کی سری سان کیا عاجز ان کی سری دپن تمن فالج گسن گسن اچن گسن گاج گسن رات ایک رات کال از بو جس بیمار چھن کی مگر ضعیف تمس گس خبر چھن پان ہکن وچت وہ پیون سو پانی تلن کھن شس تلن اولاد تو البتہ کانو چھ بوزن کانو چھ تتی بچور ایک سی جائے دوستو یہ حال ہے کیا اشتیت بجرس میں دیکھنے پت وتی انسان کی سو جوانی ان حسن جمال کا چھ روزن پت بجرس میں کی کس انسان سے یاد آسو یہ ہشنے اس رسول پاک صلی اللہ علیہ وسلم ان تتذکر الموت والبلا اے میانی امتی یہ تو موت مشد گس موت بیتن پرون گسن مشد گسی پرون گسی دن چلے نیرت اچھن نیرت گاشا سی فرق بیاد بیمار سمکیت ہوتی تو بکشن تانا بوزن کی بلکل نکی ہیں آخر اسن اتو سی پیون ہاون کنو دو جواب اچھو دو جواب میادن دو جواب اور انسان گو کمزور گو کمزور گو کمزور اللہ تعالیٰ بچن اور زیاد کمزور گو پچ پیون تھاپ کری تلن کسا پریشنی گسن انسان سوری کر برداشت مگر اشیس نو برداشت گسن کیونکہ ونی آج پت سو بوت چلنس مطلی محتاج بیسن یہ ساری حالات در دنیا بھی دیر چی انسان اس پات دادی اترمی چٹیت لو خدا تعالی دین نجات ایڈن شگر ایڈن تھائرائیڈ ایڈن کوٹھن دود ایڈن کمرس تکلیف ایڈن میادس دود ایڈن پریشر ایڈن گیور ایون ایڈن ہیکن بچیر پکی چور قدم تکی ہیں غربت الگ کمن کمن مالدار نائی غربت کچا پریشانی دنیا اس منز ایمن یہ چن پریشانی منز اس انسان مبتلا سو کیا تھکنا ہے پنن پان سو کیا کر کبر غرور پچن پتہ کیا حال آسن بروت کن اللہ تعالیٰ بچائی دنیا اس مزا سہلاب کتنے ہن بلڈنگ نین پانس اور فسادات وہ دنیا اس مز کتنے مسلمان یا سی ہوئی نکراون زندہ زیلت نکرائی ٹکرائی اور دوزر پھرنا ہوگ پیٹ کین زندہ کری قبری مز دفن کتنے سنک ملکوں مز تکڑیت کم کم بڑ بڑ مالدار ہے سنگی چاہ سمجھے تھی ان لائنی مز پلیٹ ہے کات کر انسان گرور کیا تھکنا ہے انسان علم اس پر کر گرور دولت اس پر کر گرور حسن جوانی پر کات چیز اس پر کر گرور انسان معمولی فربان گسیز اللہ تعالیٰ بچے کہتے ہیں جوانا چھو ٹیومر گمت کون لوگ دماغی تھی مرد نمچیر کوئی نکار ہے کہتے ہیں کہ یا سی فال جے کس طرف اس پر جوانا لنسو بڑا لنسو مانن کی جوانا کہتے ہیں کہ ایکسیڈنٹ اللہ تعالیٰ بچے اڈن پھچ نڑے اڈن پھچ زنگ اڈن بچاری تھے کہ معذور گمی کہ جان گئی کہ تھے کہ شور است گاش اور است دنیا یو تا می قسم کیا کر غرور ہاں نعمت ہے جن خدا نے دس شکر کرو پروردگار اس